یا حسین ابن علی، قربان حسین تیݙی عظمت توں میݙا مولا۔ یا حسین ابن علی، سب پر تیرا احسان ہے۔ زندگیاں نے، یا حسین ابن علی، سب پر تیرا احسان ہے، وہ تیرا ممنون ہے جو باضمیر انسان ہے۔ ناراض تاں نہیں تھی ڳئے علاقے آلیو؟ میݙا روح ہے، میں اپݨا ٹائم، میں بانی ہاں۔ اگر اسد عباس کوں چا ݙیواں تے میں نہ پڑھاں تاں ناراض تاں نہ تھیسو؟ ہیں؟ آ اسد عباس، میں نہیں پڑھدا، با گھر ہے، آ۔ آ بسم اللہ۔ اچھا، بسم اللہ، بسم اللہ، چلو ٹھیک، ٹھیک ہے۔ چلو تساں اپݨی آپ مکائے۔ میݙا روح ایویں آئی، بھئی او چا پڑھیا تے میݙا گھر آئی حاضری تھی ڳئی۔ ہݨ سݨسو یا تساں ایہو ساݙو حیران تھی کے ݙیکھسو۔ سخی آباد رکھنے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ قریب اللہ آل محمد دی عظمت دا واسطہ ہی، حسین دی چھیکڑی نماز دا واسطہ ہی، جملہ عزاداراں دا مظلوم دی پوڑی تے ٹرایا منظور فرما۔ صدقہ حسین بادشاہ دا، میرے بھائی اکبر خان دا، اے فرش عزا وچھایا منظور و مقبول فرما۔ بھراواں دے جوڑ سلامت ہوون۔ نال استاد دے، نال ذاکراں دے، نال سنگتیاں ساتھیاں دے، جتنا کوئی لنگر، نیاز، خرچ و اخراجات نام حسین تے کیتے، زہرا دا لال بڑا لجپال ہے۔ تیرا خیال ہی کہ حیرانی آلے پاسے۔ چلو ݙیوݨی ہݨ حاضری ہے۔ بتول دا لال انہاں بھراواں دے جوڑ سلامت رکھے۔ صدقہ حسین دا موہن، توں دعا واسطے ہتھ نہ اٹھیندا رہندا۔ اتھاں نبی پھندن۔ صدقہ پنجاں ٻارہاں دا وسدے رہو تھلیے۔ ہک ہک بندے کوں ڄاݨدے ہیں۔ مولا تہاکوں ٻچڑاں نال آباد رکھے۔ صدقہ آل محمد دا ساݙے خالی ہتھ تیݙی بارگاہ چوں خالی نہ ولن۔ ہنج او وی آوی جیندے تے سئیں راضی ہووی۔ رزق او وی جیڑھا نام حسین تے لڳی۔ اولاد او وی جیڑھی ماتمی حسین بݨی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو عظمت اہل بیت۔ صلوات سارے رل کے پڑھو عظمت اہل بیت۔ کوئی لمبی مجلس نہیں، تھوڑی جی توجہ کر۔ ݙینہہ ڈھل پئی، جلسے دی مجلس ہے۔ ڈھلدی دیگر ویلے زہرا دے چن ٹٻے دی گیڑ دے نال آکھیس، لوگو، میں غریب ہاں۔ تھک ونڄ، تیݙی اپݨی مرضی، میݙا وطن نہیں۔ میں نوکر ہاں، جوانی نصیب ہوئی۔ زندگی دراز ہووݨے، جوانیاں دراز۔ ڈھلدی دیگر ویلے ٹٻے دی گیڑ دے نال بتول دے پاک لال آکھے، لوگو، میں غریب ہاں۔ او میں صدقے تھیواں، میں لکھ واری آکھاں ایں لفظ کوں، میں سید زادہ تیݙے ٻچڑاں دا ہی نوکر ہاں۔ حسین تہاݙیاں زندگیاں دراز کرے جیڑھے پنݨ آئے ٻیٹھے ہو۔ ڈھلدی دیگر ویلے زہرا دے پاک لال ٹٻے دی گیڑ دے نال آکھے، لوگو، میں غریب ہاں۔ تیݙے امام دے اٹھ یا نو قاتل، اتنا مضمون کٹ سڳدا۔ اٹھ یا نو قاتل۔ انہاں چ آوݨ والا ہک نصرانی، جیندا تاریخ نام قیس لکھا نے۔ بزرگ ذاکر پڑھدے آئن، اسلحے دا سوداگر آ، مجلس توجہ نال سݨ، رووݨا تیݙے مقدر دی بات ہے۔ ہنج او آوی جیندے تے علی دی دھی راضی ہووی۔ بعض، بسم اللہ، جب زندگی دراز، بعض بزرگ پڑھدے آئن، شاہ جی، اسلحے دا سوداگر آ، ݙو بادشاہواں دی جنگ سݨیس، ٹٻہ کربلا توں لتھے، اسلحہ فروخت کرساں، اسلحہ ویچساں۔ بعض بزرگ پڑھدے ہن، عطر اور کستوری دا سوداگر آ، شہیداں دے خون دی خوشبو ملی اس، جہاز لنگر انداز کیتس، فوجاں کوں نال لا کے ٹریا تے ونڄ کے ݙیکھاں کون تاجر ہے جیندے کول ایݙا قیمتی مال ہے۔ ہائے ہائے، بزرگاں دی ذاکری، تیݙی کچھی دا نوکر ہاں ٻچڑے جیوݨی۔ لکھ واری آکھ، لکھ واری آکھ، زندگی دراز ہووی، توں توجہ تاں کر، لکھ واری آکھ، لکھ واری آکھ، اللہ تہاکوں آباد و شاد رکھے۔ او مکاݨیاں اتے شریفو، نصرانی ٹٻہ کربلا توں لتھے، قبضہ تلوار تے متھے۔ سبحہ قدوس دی تسبیح جاری۔ حالت میݙے امام دی، ابھے دی ہوا لمے، لمے دی ابھے۔ زخماں توں چور چور ہے۔ اللہ واسطے ݙس، جنہاں بھیݨیں دا دیگر ویلے آخری سہارا۔ ہائے او میں صدقے تھیواں، میں نوکر ہاں تیݙے ٻچڑے جیویں۔ امام کئے غم میں نہ رواوݨے، مولا زندگیاں دراز کرنے۔ مولا تہاݙی عبادت قبول، ایویں حق ہے علی دیاں دھیاں کوں پرسہ ݙیوݨ دا۔ او مکاݨی ہوئی ہکل ماری ہے، نصرانی، گھبرا نہیں جو جنگ مک ڳئی تاں انعام دا موقع باقی۔ رہ تے بصرے دیاں جاگیراں، منہ منگیا انعام۔ نصرانی آہدے، کم کیڑھے؟ اے آہدن، سامݨے غریب کوں ݙٹھی، اے مسافر، ایں اللہ راسی کوں مار، رہ تے بصرے دیاں جاگیراں ݙیسوں۔ میݙے وطن آلا، توں جیویں سݨ تیݙی مرضی۔ توڑے جو غیر مسلم آ، ڈھا نکلیس۔ آہدے، کمینہ، انعام زیادہ ہے، کم تھوڑے۔ تساں مسلماناں اچ کئی نبی ہوندن، کئی امام ہوندن، جیویں باغ لٹا کے غربت دے ہوکے ݙیندے، میکوں یا کوئی نبی نظر آندا ہے یا امام نظر۔ تھکا ٻیٹھے یار، جوانی نصیب۔ ایویں حق آئی، ایویں حق آئی، ایویں حق آئی علی دیاں دھیاں کوں۔ میں نوکر، ٻچڑا نال آباد ہووو، زندگیاں دراز ہووے۔ سیݨ کہیں غم میݙے رواونے صدقہ حسین بادشاہ دا۔ او مکاݨی آؤ۔ اے آہدے، تساں مسلماناں اچ کوئی نبی ہوندے، کئی امام ہوندن، جیویں باغ لٹا کے بالی۔ توں تھک کے سݨے، تیݙی اپݨی مرضی۔ جیندی ݙاہویں دی صبح کوں اکبر ٹر ڳیا، جیندا عباس ٹر ڳیا۔ او میں صدقے تھی ونڄاں، جیندے سارے علی دیاں دھیاں وطن توں ٹریاں۔ او میں صدقے تھی، میں لکھ دفعہ آکھ، توں مصائب دو غور کر، او ہنج آوی جیندے تے سیݨ راضی ہووی۔ او شریفاں دے غم میں روݨ والیاؤ۔ اے انعام دا لالچ ودھائے، انہوں نصرانی تلوار چائی۔ اے مظلوم دو ٹرائے، توں جیویں سݨ تیݙی مرضی۔ ایہو جئے ویلے ستویں قلات دے اندروں علی دی دھی دا ماء دی دائی دی کنڈ تے متھے۔ تیݙا مجلس خیال ہے سہی؟ اللہ بھاویں وسدا رہے۔ ماء دی دائی دی کنڈ تے متھے۔ اماں، اماں جی وو مری اماں۔ اماں ہݨ میݙے بھرا دی کیڑھی حالت؟ درداں ماری دعا منگ۔ جیڑھے اڳے رستے چ ولے نو مسلمان ہن۔ بھرا کوں نصرانی مارݨ پیا ویندے۔ اچی رنی اے دھی علی دی۔ اماں ایندے رستے تے ونڄ کے آکھ، ایکوں آکھ، جیکوں مارݨ ویندیں، او غریب دیاں بھیݨیں سݙیندیاں۔ تھکا ٻیٹھیں یار۔ زندگی ہوونے، زندگی سیݨ تیݙی ویلے دی عبادت قبول۔ لکھ دفعہ آکھ، لکھ لکھ واری آکھاں، لکھ لکھ واری آکھاں۔ سیدزادہ ٻچڑاں نال آباد ہووو۔ مولا تہاݙی زندگی دراز کرے۔ زندگی دراز، مولا کا غم میں نہ رواونے۔ جے غریب کوں مارݨ ویندے، مک ڳئی میݙی مجلس، میں ایں توں تھوڑا پڑھنے، جتنا میں پڑھ ڳیاں۔ او مکاݨی آؤ، فضہ ٹری۔ بزرگ پڑھدے آئن، مولا کروڑ کروڑ جنت نصیب فرماوے نعرے آلے۔ او پڑھدا آئی، سن 73 اچ میں زواری تے ڳیاں۔ اوں ویلے ݙٹھیاں ہاسے دو چار ڳلاں۔ ہک تاں میں پچھیا، سیݨ دی پیشی نی کتنی؟ خدام دیوار تے ٹکر ماری تے آکھوس، اپݨے پاکستان دے عالماں توں 9 گھنٹے سݨدے، پاکستانی زوار تیݙی مرشدزادی 3 ݙینہہ کھڑی رہی۔ تھکا ٻیٹھیں یار، میں نوکر، نوکر زندگی دراز ہوونے، نوکر سیدزادہ، ایویں حق ہئی پرسے دا۔ ایویں حق ہئی، لکھ واری آکھاں، پاکستانی زوار۔ پہلے تاں پچھیوس، پچھدا جو ہیں سیݨ دی پیشی پاکستانی ہے یا ہندوستانی؟ اساں آکھیا یار پاکستانی ہے۔ آہدے پاکستانی ہو تاں ہٹ ونڄو۔ اساں آکھیا ساݙا کیڑھا جرم ہے؟ او فرمیندے ہن، خدام ݙیکھ کے آہدے تہاݙے نرم دل ہوندن، متاں کوئی زوار مر ونڄے۔ بابے ہوݨی آہدے ہن، میں آکھیا میݙی سیݨ دی پیشی دا واسطہ ہئی، میکوں ݙس میݙی سیݨ دی پیشی کتنی ہے؟ خدام دیوار تے ٹکر ماری ہے۔ آہدے پاکستانی زوار اپݨے عالماں توں 9 گھنٹے سݨدے، علی دی دھی 3 ݙیہاڑے کھڑی۔ تھکا ٻیٹھیں یار، میں نوکر ہاں، زندگی دراز ہوونے۔ لکھ لکھ واری آکھاں، ایویں حق ہئی، بتول دی دھی کہیں غم میں نہ رواونے۔ او شریفاں دے غم میں رووݨ والیو، او فرمیندے عرب دا دستور، عورت سائلانہ کوئی ڳل کرنی ہووے، ݙوہے ہتھ سر تے رکھدی۔ فضہ اوں رستے تے آئی، جتھوں نصرانی دا گزر ہا۔ فضہ ݙوہیں ٻانہیں سر تے رکھی۔ نصرانی سمجھے کوئی سوال ہے، تھک ڳئے۔ ارادہ کیتے اس کجھ ݙیواں۔ فضہ پچھاں تے ہٹ کے آہدی، نصرانی، میں منگݨ والاں دی دائی نہ، میں کائنات دے مالکاں دی دائی ہاں۔ کن پیا ویندیں غریب کوں مارݨ؟ فضہ آہدی، جے غریب کوں مارݨ پیا ویندیں، او مسافر دیاں بھیݨیں سݙیندیاں نی۔ تھکا ٻیٹھے یار، حق ہے بھائی، لکھ واری، لکھ واری، ایویں حق ہے، نوکر، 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 نوکر زندگی ہوونے۔ جیکوں مارݨ پیا ویندیں، او غریب دیاں بھیݨیں پیاں سݙیندیاں۔ اللہ مان، غریب دیاں بھیݨیں نال۔ فضہ آہدی اے بھیݨ ای نہیں، 4 سال دیاں دھیاں وی نال۔ او مکاݨیاں، او نصرانی ستویں کلاس دے دروازے تے آئے۔ فضہ اطلاع ݙتی، علی دی دھی مٹی چھوڑی ہے۔ ستویں کلاس دے اندروں ہکل ماری ہے، قیس بھرا، میں پردیسݨ دا سلام۔ تھک ڳئے، تھک ڳئے، ماتم کر، زندگی ہووی۔ ایویں حق آئی، ایویں حق آئی، لکھ واری آکھاں، جوانیاں نصیب، جوانیاں نصیب، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں، اللہ تہاݙی زندگی دراز کرے، لکھ واری آکھاں، اللہ بھاویں سے رہو۔ قیس بھرا میݙا سلام، ہݨ ٹائم کوں ݙیکھ کے جلدی پیا کر۔ نصرانی دا متھا زمین تے لڳے۔ آہدے کون پردہ دار؟ جیڑھی میݙے ناں توں واقف۔ نصرانی روندا زمین تے ٻیٹھ۔ بی بی آہدی ہے کنھ ویندیں؟ غریب کوں مارݨ۔ بی بی آہدی ہے کیوں؟ آہدے رے تے بصرے دیاں جاگیراں دا لالچ۔ او میݙے وطن آلیو، لالچ دا نام ہے، کݙاں نہ کہیں توں کجھ منگݨ آلی مستور بیبیاں دو ݙٹھئی۔ بی بی زمین تے چادر وچھائی ہے، مستوراں زیور کپڑے ݙیوݨے شروع کیتے ہن۔ سئیݨ گڈھ بݨا کے فضہ دے ہتھ تے رکھی ہئی، گڈھ نصرانی دے ہتھ تے آئی، جھکی جا تے نصرانی گڈھ کھولی ہئی۔ منہ تے ماتم کر کے آہدے، اجڑ ڳیاں کوئی وݙے غریب ہو۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، ایویں حق آئی، ایویں حق آئی پرسے دا، ایویں حق آئی پرسے دا، سئیݨ کا غم میں نے رواوݨے، میں نوکر ہاں، نوکر ہاں سیداں دا، لکھ واری آکھاں، لکھ واری آکھاں۔ سئیݨ تہاݙی عبادت قبول فرماوے۔ او مکاݨیاں، نصرانی گڈھ واپس کیتی۔ اللہ مان، مستوراں دے زیور، فضہ گڈھ واپس کیتی۔ علی دی دھی سمجھائی، انعام تھوڑا ہے، بھرا بچدا نہیں۔ جے تیݙا مجلس دا خیال ہے، جلال اچ آئی ہے علی دی دھی۔ ہکل ماری، اماں توڑے اجڑ ڳئی آں، میکوں سنڄاݨ، میں زہرا دی دھی آں۔ بی بی آہدی، اماں میکوں کاغذ قلم دوات ݙے۔ وطن آلیو، کاغذ قلم دوات ملے، علی دی دھی جنت دی رسید لکھی ہئی۔ جنت دی رسید نصرانی دے ہتھ تے آئی ہے۔ نصرانی جنت دی رسید پڑھی ہے، منہ تے ماتم کیتا سی۔ آہدے، توں جو جنت دیاں رسیداں ݙیندیں، توں کوئی مباہلے آلی بتول دی دھی ہے۔ او توں، میں نوکر ہاں۔